عليكم ورحمة الله وبركاته. والله ما انا بيضيق، انا جيت اشكي لكم والله العظيم من الوضع اللي وصلنا له. تخيلوا يا جماعة الخير، معي شوية ذهب، تمام، احتجت له في المملكة العربية السعودية، معي حق الاهل، معي هكذا شغلة اشتي انجزه. فالذهب طبعا اشتروه من اليمن، وشليت الذهب على هذا، رحت امام محلات الذهب، ما قبلوه، والله ما قبلوه. اقسم بالله اني رجعت الذهب على ما هو. الوزن تغير، هذا اولا قبل كل شيء، الوزن تغير. ثاني شيء العيار. والله اني لفت يمكن 12 و 13 محل. الذهب اخذناه ذهب تركي عيار 21 وبسعره، يقول لي الذهب هذا عيار 18. عاد في اثنين منهم والله العظيم انهم قالوا لي هذا والله ما نشتريه، هذا شوف هذا المحل اللي في الزاوية ياخذ اي شيء. حسسني معي اني مقربع، ان معي مغارف وصحات. اصحاب الذهب اللي باليمن خافوا الله، اتقوا الله في انفسكم. وانا اقول ما الحمار بيعرج. صاحب المحل الذهب اذا ابصر محل عجبه يصير يدفع نقل قدم مليار. ما هو نحاس. انا اول مرة ابصر ذهب يطلع له نمش.